Check, yeah. Black Wolf. ديبا crew. دماغه خيهم مش احنا بس. دراسة في خدمة، نبي نكون روحي، حياتي بادي في عمر 20، حياتي والصوت مجهول ينادي. نخدم في مصنع قصر خام، مش عايز زي ندادي، نكدح نتمرمد بالحلال، نندل ونقول عادي. وبدت القصة، مشيت الحوش لقيت امي تنوح: خيرك؟ شن في؟ شكون اللي ضايقك؟ قالت لي بوك ما روح. غير صبري بالك لحظة يمي، راني ما استوعبتش كيف بويا له ليلتين ما روح واني ما استعلمتش. تبكي تقول قلبي نخصني، تو مش وقت الدوا، بوك نقالة مسكر، اطلع دور جيبه توا. باهي صبري بالك، علاش تبكي؟ توا نجيبه. درتها في بالي كان مش حادث، اكيد في كتيبة. مشيت الكل مكان ما لقيتها، خشت حتى تظنت مراكز شرطة، سجلت اسمه في كل مستشفى وشلات، لصقت وراقي في كل حيوط، هذا الفلان مفقود. والوقت يفوت، حطيت عروض، جيب للوالد شن تبي خود. في نص الليل نقالي شرين: الو شكون؟ نعم. بوك محبوس ونبو فلوس 200,000. قلت له تم. لقطت انا خوالي وعمامي، فلوس مش هذاك الكم، 30,000 شن بيسدوا؟ طلبوا فلوس هلبة للنم، وجهك لاه الحشم، سلفت وما تموش، ما فيش حل، بيع سيارتك، بيع الحوازة والحوش. ثالث يوم نقالي شرين: الو شكون؟ نعم. قال لي جد امك ولا فلوس؟ شكلك تبي سيل الدم. قلت له متوفرة الدم، اعطيني مكان نجيكم. قال لي الفلوس تجيبهم مرات تغلط نلعب فيكم. خلاص تمام، ما تمسوا بويا على رحمة والديكم، الفلوس تمات، حنجيب الوالدة وهي حتلاقيكم. قال لي خلاص راجي اتصال، عنوان المكان نعطيكم. قال لي يا حليلك كانت تجيب الدولة حنصفيكم. خلاص تمام، وكن متهني وكل فلوسي ليكم. سكرت الساعة تمركي، نراجي فرنا منهم. فاتوا يومين ما كلمونيش، نفكر كيف نوصلهم. ثالث يوم نقالي شرين: الو شكون معاي؟ جيب امك وجيب الفلوس، تغلط امك حتبات معاي. سلمت امري لربي، سلاحي تحتي فسط طلقة، بيني وبين نفسي نقتل امي وما نشوفهاش في علقة. في صدري خنقة، ما تريحتش، حاس بيصير شكوني. في خاطري يا رب استرني، فمي ما تمتحني. مشينا بالتليفون، خديت النعتة في زنقة درس، صارت طربيقة مرجولي، كبدي ضربوني تهرس. جبت سلاحي 9 ملي، في صدر الطلقة غرس. موقف غريب عجيب رهيب، وانا في الدم غطست. قاموا الفلوس وطلعت حبوبي، واكل طلقة في ايدي، واقف مصدوم مش فاهم شي، اصلا اللي صار مش بيدي. روحت بامي عدل، العيلة كلها تراجي، خوالي وعمامي كلها تراجي، بنروح بتاجي. لقيتهم كلهم يستنوا لاخوي الاكبر مني مهناش. زعما علاش؟ شن في؟ مهناش خير ما جاش. جتني مكالمة، قلت اكيد يقولوا لي بوك، والمكالمة ان شاء الله لاباس على سلامة خوك. قال لي مبكري في المستشفى، خطم بسرير بحدايا، لحقت الممرضات قالوا لي يبي العناية. قلت نكلمك نفهم منك ونعطيك الخبر، خوك ينزف، حالته تعبانة، معاش نفرز في شبر. ولعت عفست، حشيت رجلي في السيارة انا وامي، طول طريق دموعي تقطر، خير الوقت ظلمني. نوصل خشيت لقيت sister مال السوال حبوبة، عندي خوي جابوه مبكري وقالوا في غيبوبة. قلت لي الدور الثاني، الحجرة 8 على يدك اليسار. ركبت وشفته مضروب في صدره وصار اللي صار. دكتور عندي استفسار، نبي عيار الطلقة. قال لي 9 ملي. جتني صدمة وضيق وخنقة، وبدا التفكير يلعب في دماغي، خوي زعما اللي دارها؟ صابر ونخمم، زعما الطلقة في صدره شو اللي جابها؟ فاتوا يومين باش فاق صحي ولقاني بحدا راسه. سؤال جاوبني وخي احكي لي شن موضوع رصاصة. قال انا اللي قتلت وديرت اجرت مجرمين، وانا واقف مصدوم مسبوه. قال لي نتعاطف هروين، ضحكوا علي اصحاب الشر وطوعت المدمنين، قالوا لي في موضوع مجرب بفلوس تشم سنين، اخطف بوك وصفيه، خلي العيلة تجيب الفلوس. قال لي في لحظتها دار بسرعة، نحس في العالم كابوس، نفذت الكلام اللي قالوه والطلقة في صدري منك، وانا اللي ضربتك طلقة في ايدك، عارف خاب ظنك. باهي منهم منعتنا عليهم، نلقاهم فما مكان، فلان وفلان وعلان وهداك فلان خول فلان. اخدوا الفلوس فاتوني، قال لي بين اذنك حتفوني، والناس الطيبة لقوني وللمكان هذا جابوني. سامحني خوي غروني، سامحني وخيراني خوك، سكر فمك ضم اسكت، انت العاقل قتلت بوك. وانا نسمع مش مصدق. صدق خوي كيف دار في عيلته. امي طاحت جنبي انصدمت، هو قتلته في ليلته. صفيته شميت الدم مازال التار وحق بوي. ضحكوا على خوي وشردونا يتموني قتلوا لي بوي. حنخلي الدم لركاب مدام خربوا حياتي، وبدت دوارة ندور فيهم باش تبرد دمعاتي. خشيت في سريب موسخ سربي بيع وجيب في سلاح، انقلبت حياة انسان طيب بدا مجرم سفاح. بدت كل مرة نعلق على واحد ونطربق فيه، متلقى الاولى يهرل في بطنه شكون معاه مني عليه. هي هيك الدنيا اللي ماشي في حالة تخليه تبكيه، توريه القسوة وفي الجرام تجريه، ترخيه في بحر الهموم مع القروش تقريه. يما يسلم نفسه ولا في قبره تكيه. وانا اللي خسرت في الاخير اللي ماتوا كسروا ظهري، كنت شبوب في عمر الوردة الدنيا حرقت زهري. بنادم ونحس زيهم دنيا طفيت يضيهم، وكلام الناس يقول لي صار من تحت دماغ وخيهم.